اے سئیں گامݨ خاں ݙٹھے وے؟ اے آہدے ہتھوڑا مر۔ اے دوستو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست خیریت نال ہوسن۔ صبح صبح the time ہے، تقریباً صبح صبح دے 7 وڄ تے 1 منٹ تھیندا پیا۔ 7 وڄ تے 1 منٹ تھیندا پیا، سویرے سویرے میں اپݨی دکان تے پہنچ ڳیا۔ اڄ جوں ہی صبح صبح کمپیوٹر کوں آن کیتے، میݙے کمپیوٹر پتہ نہیں اڄ کیڑھی وجہ ہے، کل ہی کافی خراب تھیندا رہ ڳئے، لیکن اڄ ہی پتہ نہیں سویرے سویرے بالکل ہی خراب آواز ݙیوݨ پئے ڳئے۔ اوندی پتہ نہیں وجہ کیا ہے، میں تہاکوں سݨوینا۔ سب توں پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو، نال گھنٹی دا بٹن دبا گھنو تے ول کریندے ہیں اڄ دا ولاگ شروع۔ اے سویرے سویرے تساں کمپیوٹر دی آواز سݨی ہوسی، تہاکوں میں کمپیوٹر دی آواز ݙکھالی ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے، ہک تے آواز ایں کنے ہٹ تے ولا ݙوجھی ڳالھ ہے، آٹومیٹک جوں ہی بس پتہ نہیں کیا وجہ سے یکدم سلو تھیا ویندے، ایل سی ڈی بالکل ہی بند تھی ویندی ہے۔ کہیں کہیں ویلے چل جاندے، کہیں کہیں ویلے ایل سی ڈی بند تھی ویندی ہے۔ پتہ نہیں اوندی کیا وجہ ہے۔ تہاکوں میں سویرے سویرے بیک کیمرے نال اپݨے خوبصورت نظارہ ݙکھاواں۔ اے ݙیکھ گھنو صبح صبح دا نظارہ، سورج بالکل ہی طلوع تھیا کھڑے ݙوجھی سائیڈ توں۔ سامݨے سامݨے۔ برسین دی موسم بالکل آ ہی چکی ہے۔ اے لوگیں نوں تساں ݙیہدے پیو برسیناں کافی ڄائیاں ہی پائن۔ ویسے تاں اوہ برسیناں دا گھاہ ہی آ چکے، لیکن ساݙے علاقے دے وچ حالی حال اڄاں ہی چھوٹے چھوٹے ہی تھئن۔ اساں تاں ویسے اڄاں ہݨ ہی رادھی ہے، تہاکوں میں او اپݨی ݙکھلیندا۔ اے ہک ٻئے دوست دی رادھی پئی ہے، او تہاکوں ݙکھلیندا پیا۔ کیا ہوا موسیٰ، ہینڈ فری؟ Hand free, السلام علیکم۔ اے سئیں سویرے سویرے نال ہینڈ فری گھنݨ آئے، لیکن ہینڈ فری میں کنے مک ڳئے۔ اڄ فجر انشاءاللہ آ ویسن۔ اڄ فجر یار آ ویسن۔ اساں سفر کر تے توں ساکوں ہینڈ فری نہیں ݙیندا یار، مرضی ہے تیری۔ سردی ہے، سویرے سویرے میں ہینڈ فری گھنݨ آیا ہاں۔ ݙیکھ یار، لکار پاتی ودے جوان بالکل۔ تیرا یار حق بݨدے، واقعی ڳالھ ہے، لیکن فجر انشاءاللہ۔ یار میں لڑدا ہی حق دی راہ تے ودا، میں کہیں ناحق نہیں لڑیا۔ حق دی راہ تے لڑدا ودا، ݙس کیݙے ونڄے بندہ مجبور۔ چلو ٹھیک ہے۔ مہربانی کر، ساݙے بارے سوچ۔ فجر، فجر، فجر سوچیسوں، فجر۔ ٹھیک۔ اتھاں سویرے خالی ول ڳیو تاں تیری اتھاں دکان بند کروا۔ میں جی نیاز مند، نیاز مند۔ مہربانی۔ ٹھیک ہے، ڄلدا پیا۔ اے تھوڑا جیہا یار ہے یار، ذرا فری۔ بالکل ہی ایویں اٹھیا آیاں تے بھائی ولا چاہ اتنی دکان دے اُتے ہی ݙے ڳئے۔ اے دوست جیڑھا میݙا ہے نا، ایندی مائنڈ نہیں کرݨی ڳالھ، محسوس نہیں کرݨا، کیونکہ اے اساں آپت وچ فری ہوندوں۔ تساں لوگ دوست جیڑھے فرینڈ ہو نا، تساں محسوس نہیں کرݨا، کیونکہ اساں آپت وچ یار دوست فری ہوندوں پئے تھوڑے بہت۔ تھوڑے بہت زیادہ نہ، حد تک فری ہوندوں۔ ساݙیاں ٻٹاں دا چلدیاں رہندے۔ چاہ پیندے وے تے آ ونڄو تساں۔ ریکارڈ کریندا ٻیٹھا میں۔ اے ماما میݙا آ ڳئے، اوں آکھے کیں نال جو ڳالھ ٻیٹھا کریندا میں۔ ہاں۔ کیا آکھیا ویسے تساں؟ باقی فری منٹ ہن۔ فری منٹ یار، سویرے سویرے کیݙو ہے، غریب بندے ہو۔ ہاں۔ ساݙے کنے فری منٹ کیݙو ہے۔ چھوٹا بھائی میکوں سݙݨ ہے۔ پلیٹاں بھی چلائن تھے تے بند نہیں تھیاں۔ پتہ نہیں مین سوئچ انہاں خراب تھی ڳئے، پتہ نہیں کیا وجہ ہے۔ بھرا کھڑ تے ایݙو تار چا ٹکی ہے۔ ڈائریکٹ مین چٹ۔ نہیں پتہ مین سوئچ کوں کیا تھی ڳئے۔ ایندی کوئی سمجھ کائنی۔ پتہ نہیں خراب تھی ڳئے، کور ہی میں انہاں پٹیا کھڑے، ولا اینکوں ݙیکھݨا پوسی بعد اچ۔ بعد اچ اینکوں ݙیکھݨا پوسی۔ سویرے تک ݙسیندا پیم بھی کمپیوٹر خراب تھی ڳئے۔ دوست ہک کوں فون مارے میں، اوں ولا ݙسیا بھی پہلے آکھیس ریماں صاف کر، ریمیں تے نہیں چلیا، لیکن ولا اوں آکھے بھی اینکوں دھوپ لوا۔ صبح صبح خیر دھوپ لوائی ہم تے حالی اتنا خاص دھوپ ہئی کائنا، لیکن کجھ نہ کجھ ولا ہی گزارا تھی ڳئے۔ خیر چل پئے۔ خیر چلو۔ فٹ کر گھناں کیونکہ حالی اڄ جمعے دی ݙینہواری ہے۔ جی دوستو، ایویں کم لیکن نکڑا جیہاں ہے، او کلہوکا میکوں گھتیا پٹوائے سی کمپیوٹر دا۔ فقط ڳالھ کیا ہئی، دھپ دی، فقط تھوڑی جئی ٻئی دھپ لواوݨی ہئی تے نویں بندے دا ایہا ذلالت ہے، کوئی چیز گھنو اوندی نویں ہوندی ہے نا، اوندا پتہ نہیں لڳدا کیڑھی چیز بھلی کیا کرݨا ہے، کیا نہیں کرݨا۔ لیکن ہک دوست ہا، او انہاں دا سارا سسٹم ڄاݨدے۔ اونکوں ول فون مارے، ہوں آکھے بھئی ریماں صاف کر، ول اوں آکھے چلو بھئی دھپ لوا، دھپ تے ایہو تھی ویسی۔ ایہو انہیں چیزاں نواں جیڑھی گھنو نا، انہیں دی ایہا ذلالت ہوندی ہے بھئی اوندی پہلے پہلے بندے کوں سسٹم دی سمجھ نہیں لڳدی۔ پچھلے سال ہک گھدا ہامی، تاں پچھلے سال او ایویں پٹوائی رہ ڳیا، اوندی بعد وچ سمجھ آ لڳی، چھیکڑی اونکوں کڈھیا ہامی۔ لیکن ہݨ اے نواں گھن آیا، ایندا ایہو ہکو حال ہے۔ خیر، ایندا ہکو حال تے نہیں، کیونکہ بیماری دا میکوں سمجھ نہ پئی لڳدی، ہیں وجہ توں میں ہکو حال ہی سمجھداں۔ ہݨ خیر ٹھیک ہے، اینکوں باقی ہوا مارݨی ہے، فقط ہوا مار تے پچھے فٹ ہے۔ ایندا جیلے دھپ ولا کلیئر نکل ہوسی، ولا اینکوں دھپ گھنٹہ کھن لویساں، ولا فٹ تھیا ویسی۔ اے دوستو، کمپیوٹر کوں دھپ تے رکھ ݙتم۔ تقریباً 10 توں 15 منٹ تھی ڳئے لاتھے۔ حالی اڄاں مزید گھنٹہ کھن اڄاں ٻیا ہی رکھساں اینکوں۔ ٹائم تساں دوستو ݙٹھے، تقریباً 11 وڄ تے 45 منٹ تھیندے پئن۔ حالی تئیں سویرے دا میں ناشتہ وی کائنی کیتا۔ تے اوں کنے ہٹ تے ولا اڄ ݙینہوار جمعے دی ہے ݙوجھا، جمعے دی تیاری وی حالی تئیں کرݨی ہے۔ شکل تساں بالکل ݙیہدے پئے ہو میݙی، حالی فریش وی میں کائنی تھیا۔ دکان ہݨ بند کریندے ہیں، ڄلدوں جمعے دی تیاری کریندوں، ناشتہ کریندوں، ول جمعے دے ٹائم کوں ملسوں۔ ناشتہ کیتے سے تے یار میݙا ہݨ میݙو آ ڳئے، چھوٹا میݙا بھتریجا عمران عکاشہ، عکاشہ خان سئیں۔ چچو ݙے ہتھ لا، ہتھ لا، ہتھ لا۔ ارے، ہاں۔ اے سویرے تہاکوں ݙسیا ہمی، بھرا موٹر چلائی ہے تے اوں تار وی کپ سٹی تے تار دا وی اے ݙو جیڑھی ٹوٹل آندی پئی اوندا وی بیڑا غرق کر ݙتے، او ساری سٹ ڈھہہ ڳئی ہے۔ ہݨ بݨاوݨ واسطے ولا کافی تنگی تھیندی پئی۔ ہݨ وݙا بھرا اتے او سامݨے تار بݨیندا ودے، سݙیے سی میکوں، آکھے صاحب بݨوا گھن۔ اے سامݨے تار پئی ہے یکی۔ اے برسین ہے، اڄاں ہݨ کاشت کیتی ہے، لیکن حالی تئیں تھوڑی بہت نتھور کڈھی پئی ہے، تھوڑی تھوڑی۔ جی ہاں سائیں۔ اچھا اچھا۔ اے سی مکئی ایݙو کاشت کیتی اسے۔ تھوڑی جئی میں۔ لیکن ہے کافی ٻہوں ویلی۔ کیونکہ تجربہ ساکوں ہا کائنا مکئی دا، نواں نواں رادھے تے تاں۔ بیج تقریباً بگھے دے وچ مݨ آندا تے اساں ادھ مݨ چھٹے۔ ہیں وجہ توں کافی ویلی تھی ڳئی ہے۔ ٹائم تھی ڳیا تقریباً 1:30 دا۔ گھر دو ویندا پیاں، جمعے دا نماز دا وضو بݨینوں، بس اللہ جمعے نماز تے ویندے پیوں۔ جمعہ نماز پڑھ تے واپسی اپݨی دکان تے آ ڳئے ہیں۔ تقریباً عصر the time ہے سئیں۔ عصر the time تقریباً پنڈ تے نمکو اور ٻیاں ہی کافی چیزاں ہوندن، پیالے وغیرہ۔ اے چیزاں اے چاتی ودن بھائی ہونی۔ ساݙے علاقے دکان دے سامݨے ودن۔ کجھ کباڑا پیا ہئی ساݙے کنے وی، اپݨے کنے۔ او ویچݨا ہئی کباڑا، ایویں پیالے تے کوپ وغیرہ تے یہ وہ سامان شمان گھنݨا ہئی۔ او کجھ اساں ویچے، باقی اے چھوٹے موٹے ٻال ہی کافی۔ کافی عرصے توں بھائی ہونی آندے کھڑے ہن اتھاں ساݙے علاقے دے وچ۔ ماشاءاللہ والا مشہور ہی ہن پئے۔ ݙکھال تھوڑا۔ اے دی گامݨ کھا ݙٹھے وے۔ اے آدھے ہتھوڑا مرے سئیں، تصویر نہ بھری میݙی۔ ہاں۔ تو کیا ہوئے تھی گامݨ کھا؟ ہاں، بالکل واقعی ڳالھ ہے۔ اے جی ݙیکھاں، استاد تیکوں بھریندے پئے ہن، توں اپݨا فجر ولاگ ݙیکھ گھنیں۔ فجر والی ویڈیو توں آ ویسیں۔ ڈرائیور صاحب۔ مل ڳئے پنڈ۔ اے اتلی کمپنی ویسی۔ توں ونڄݨا چاہندیں؟ ہاں۔ اچھا، توں پڄ ویسیں اتلی کمپنی۔ پیالے یار ساکوں ݙیویں رعایت نال۔ مجال ہے سائیں، ہک ہی ڳالھ۔ رعایت نال ݙیویں۔ غلام عباس چوک بھٹے۔ غلام عباس؟ ہاں، فالج دی دوائی ݙیندے۔ فالج دی؟ ہاں، ہوندے کنے چئی ویسو مریض کوں، او چیک کر تے ملا ݙے ݙیسی آپ۔ اے تساں سݨدے پیو، فالج دا جیڑھا مریض ہووے، چوک، کیڑھی جگہ؟ چوک بھٹہ اوچ شریف۔ چوک بھٹہ اوچ شریف، اتھاں۔ بزرگ ٻیٹھے ہن، اوندا کوئی ناں؟ غلام عباس، چوک بھٹے والا اوچ شریف۔ اچھا، کوئی نمبر ہے اوندا؟ نمبر کوئی نہیں، اتھاں ونڄ تے کہیں کنے ہی پچھ گھنسو، او تہاکوں ݙس ݙیسن۔ اے بھائی ہوݨی رکشے والے ݙسیندے کھڑن۔ ہاں۔ ادا روٹیاں پکیاں پن وے۔ سݨا ماما یاسین، کتھاں ڳیا ہاویں؟ الحمدللہ فٹ ہوں۔ فٹ ہوں۔ ٹھیک ہوں، تاں ٹھیک ہو، فٹ ہو؟ ہاں، ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے۔ اس مغرب the time, ہاں، مغرب the time تھیوݨ والا ہے۔ ہاں، مغرب the time ہے جی۔ ہاں۔ ہاں۔ چلو ٹھیک ہے ماما، مغرب the time تھی ڳیا سی۔ اے دوست ہے میݙا۔ تے او ماما یاسین کوں پچاوݨ آیا ودا ہئی، سوتر ہے اوندا۔ اونکوں پچاوݨ آیا ودے ہئی تے میں آکھیا چلو ہیندی وی ویڈیو بھر گھنوں تھوڑی ٻہوں۔ کافی ݙینہہ ملیا کائنی نا، ہیں وجہ توں۔ مغرب دیاں اذاناں تھیندیاں پئن تے میں آکھیا ابو کنے پچھ گھنوں، موبائلاں دا سامان انہیں کوں آکھیا میں بھلی گھدی آواں، پچھوں بھلی گھدی آندن یا کائنا، تماخوں دا موبائلاں دا سامان ہے، پچھوں بھلی۔ السلام علیکم سائیں۔ السلام علیکم۔ ہاں سئیں گودا، کتھاں پڄ ڳیو؟ اچھا سݨو، تماخوں میݙا گھدے وے؟ باقی او بس سامان موبائل والا۔ اچھا۔ چلو ٹھیک ہے، اچھا ٹھیک ہے۔ چلو چئی یاسر ہوسی نا، ملا او گھدی ہوسی۔ ٹھیک ہے، اچھا ٹھیک ہے۔ او ݙسیندے پئن کہ اذاناں تھیندیاں پئن ہݨ جے ویلے، جیڑھی وجہ توں میں اصل چپ کر ڳیاں۔ اذان دا احترام ہووݨا چاہیدا ہے۔ او ݙسیندے پئن کہ اصل لیٹ روانہ تھئن نا، ہیں وجہ توں بھلی موبائل والا سامان تیݙا کینسی گھدا، او ٻئے ویلے گھدی ہوسوں تے حالی حال فی الحال تماخوں چاتی آئن اندو۔ چلو میں آکھیا ٹھیک ہے۔ ول ہک ٻیا کجھ ݙینہہ تک چاچو میݙے یاسر ہوݨی انہیں آوݨے، او ولا کجھ ݙینہہ تک ہوسن، او ولا گھدی ہوسن موبائل دا سامان۔ تقریباً ٹائم تھی ڳئے 5 وڄ تے 48 منٹ۔ 5 وڄ تے 48 منٹ the time تھی ڳئے۔ ایں ویڈیو دا اتھیں ہی اینڈ کریندے پیوں۔ ملسوں ول نویں ویڈیو دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔